أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن مۇختەسەر پىقھى ساۋم دېگەن بۇ كىتابچىقىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەد-دەلىلۇ مىنەل كىتابى دېگەن مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قېلىپتىكەنمىز. كېلىپ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. دەيدۇ مۇئەللىپ، ئەد-دەلىلۇ مىنەل كىتابى، كىتابتىن بولغان، يەنى قۇرئانى كەرىمدىن بولغان دەلىل. عموم قوله تعالى: ثم أتموا الصيام إلى الليل، أي إلى غروب الشمس. ئانىڭدىن كېيىن سىلەر بۇ روزىنىچۇ كېچە كىرگەن قەدەر تولۇقلاڭلار، يەنى كۈن ئولتۇرغان قەدەر دەيدۇ. الدليل من السنة عموم ما جاء عن عمر بن الخطاب رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا أقبل الليل من هاهنا وأدبر النهار من هاهنا وغربت الشمس فقد أفطر الصائم. سۈننەتتىن بولغان دەلىل. يەنى، مەسىلەن، بۇ روزا تۇتۇش، ئىمساكنىڭ زامانى كۈن ئولتۇرۇش بىلەن تۈگەيدۇ دېگەن. بۇنىڭغا كىتابتىن بولغان دەلىل مانا مۇشۇ. ثم أتموا الصيام إلى الليل. كۈن ئولتۇرغان قەدەر، كۈنمۇ ئولتۇرىدۇ، ئىمساكنىڭ زامانى تۈگەيدۇ دېگەنگە بولغان دەلىل، قۇرئاندىن بولغان دەلىل بۇ. ثم أتموا الصيام إلى الليل. ئەمما شۇ ئىمساكنىڭكى يەنە ئاياغلىشىدىغانلىقى، ئىمساك زامانىنىڭ كۈن ئولتۇرۇش بىلەن تۈگەيدىغانلىقىنىڭ سۈننەتتىن بولغان دەلىلى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن نەرسىنىڭ ئومۇمىي مەپھۇمى مۇشۇنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ھەقىقەتەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى نېمە دەپ؟ قاچان بۇ تەرەپتىن كېچە ئالدىنى قىلسا، يەنى تاڭ ئاتسا دېمەكچىدە. كېچە بۇ تەرەپتىن ئالدىنى قىلسا، نېمە؟ يەنى، كەچ بولسا، كېچە ئالدىنى قىلدى، يەنى كەچ بولسا ۋە كۈندۈز بۇ تەرەپتىن ئاساسەن ئارقىسىنى قىلىپ قايتىپ كەتسە، يەنى كېچە ئالدىنى قىلىپ، كۈندۈز كەينىنى قىلسا، دېگەنلىكنىڭ ئۆزى يەنە بۇنىڭدىنچۇ كۈن ئولتۇرسا دېمەكچىدە. ۋە كۈن ئولتۇرسا، ئۇ ۋاقىت قانداق قىلىدۇ؟ روزا تۇتقان ئادەم ئاغزىنى ئاچىدۇ، ئىپتار قىلىدۇ دەيدۇ. ۋاقتى مۇشۇ دېمەكچىدە. وجه الدلالة من الآية والحديث أن الشارع الحكيم قد علق الإفطار بغروب الشمس. فمتى رأى الصائم من مكانه الذي هو فيه أن الشمس قد غربت أفطر، وإلا فلا. فلكل صائم حكم المكان الذي هو فيه، سواء كان على سطح الأرض أم كان على طائرة في الجو. ئايەت ۋە ھەدىسنىڭ ئۇقۇمىنىڭ ۋەجھىسى. چوقۇم شارىئ ئەل ھەكىم تائالا ھەقىقەتەن بۇ ئىپتار قىلىشنىڭ ئۆزىنىچۇ كۈننىڭ ئولتۇرۇشىغا باغلىدى. قاچانكى بۇ روزا تۇتقان ئادەمچۇ بۇ ئۇنىڭدا ئۆزى شۇ بولۇۋاتقان، ئۆزى ياشاۋاتقان، ئۆزى تۇرغان ماكاننىڭ ئۆزىدە بۇ كۈن ئولتۇرغانلىقىنى كۆرسە، روزا تۇتقان ئادەم ئىپتار قىلىدۇ. ئەگەر ئاشۇ ئۆزى تۇرۇۋاتقان يەرنىڭ ئۆزىچۇ كۈننىڭ ئولتۇرغانلىقىنى كۆرمىسە ئىپتار قىلمايدۇ. وإلا فلا. ئەگەر كۈننىڭ ئولتۇرغانلىقىنى كۆرۈپلا قېلىپ قالسا ئىپتار قىلىدۇ، بولمىسا قىلمايدۇ. وإلا فلا. دېمەك، ھەر قانداق روزا تۇتقان ئادەم ئۈچۈن ئۆزى تۇرۇۋاتقان يەرنىڭ ھۆكمى بار. مەيلى ئۇ ئادەم زېمىننىڭ ئۈستىدە بولسۇن ياكى ئايروپىلاننىڭ، ھاۋادىكى ئايروپىلاننىڭكى ئۈستىدە بولسۇن. هل العبرة للصائم برؤية الشمس وهو في الطائرة أم بدخول وقت الإفطار في البلد القريب منها أو المحاذي لها؟ روزا تۇتقان ئادەم ئۈچۈن كۈننىڭكى كۆرۈش بىلەن ئىبرەت، كۈننى كۆرۈش بىلەنمۇ ئۇ ئادەم بولسا ئايروپىلاندا ئىكەن. ياكى ئىپتارنىڭ ۋاقتىنىڭ كىرىشى بىلەنمۇ؟ ئۇ نېمىگە؟ ئۇ ئايروپىلاندىكى يېقىن بىر شەھەرنىڭ ئۆزىدە ئىپتارنىڭ ۋاقتىنىڭ كىرىشى بىلەنمۇ؟ ياكى ئاشۇ شەھەرگە يېقىن ئەمەس، ئاشۇ ئۇدۇل كېلىدىغان شەھەردە ئىكەن. دېمەك، بۇ روزا تۇتقان ئادەم ئايروپىلان ئىچىدە بولغان بولسا، بۇ كۈننى كۆرۈش بىلەن بولامدۇ؟ ياكى ئىپتارنىڭ ۋاقتىنىڭ كىرگەنلىكىگە قاراپ، سائەتكە قاراپ مۇنداق بولامدۇ؟ دېگەندە، ئىبرەت قايسى ئۈچۈن دېگەندە، من سافر بالطائرة وهو صائم ثم اطلع بواسطة الساعة أو التلفاز أو غيرهما على أن وقت إفطار البلد الذي سافر منه أو البلد القريبة منه أو البلد القريبة منه في سفره قد دخل، لكنه يرى الشمس بسبب ارتفاع الطائرة، فليس له أن يفطر إلا بعد غروبها، وبه أفتى عبد الرزاق عفيفي وابن باز وابن عثيمين. بىر ئادەم ئايروپىلان بىلەن سەپەر قىپتۇ. ئۇ ئادەم روزا تۇتۇپتىكەن. ئانىڭدىن كېيىن قاراپ باقسا، سائەت ۋاسىتىلىق، سائەتكە قاراپتۇ، ۋاقىت توشۇپ قاپتۇ. ئانىڭدىن كېيىن، ثم اطلع بواسطة الساعة. سائەت ۋاسىتىلىك ياكى تېلېۋىزور ۋاسىتىلىك ياكى ئىككىسىدىن باشقا ۋاسىتىلەر بىلەن، تېلېفون، ئۇ بۇنىڭ سائەتلىرى بولۇپ كەتتىغۇ ھازىر. بۇ ۋاسىتىلىك بۇ نېمە قىپتۇ؟ شۇنىڭغا مۇتتەلى بوپتۇكى، على أن وقت إفطار البلد الذي سافر منه. ئۇ يەردىن ھېلىقى سەپەر قىلغان شەھەرنىڭكى ئىپتار قىلىش ۋاقتى بولغانلىقى ياكى ئاش سەپەر قىلغان يەرنىڭ ئۆزىگە يېقىنراق، ئۆزىنىڭكى سەپىرىدە، ئۆزىنىڭ شۇ سەپەر قىلغان يەرنىڭ ئۆزىگە يېقىنراق بىر شەھەرنىڭكى ئىپتار ۋاقتىنىڭ بولغانلىقىغا مۇتتەلى بوپتۇ. چوقۇم بۇ نېمىچۇ، بۇ سەپەر ئىپتارنىڭ ۋاقتى كىرىپتۇ. ئۆزى سائەت قاراپتۇ يا تېلېفون قاراپتۇ، قاراپ باقسا، ئۆزىنىڭكى دۆلىتىدە، ئۆزىنىڭكى شەھەردە ياكى شۇ شەھەرگە ئۇدۇل كېلىدىغان، توغرا كېلىدىغان، شۇ يەرگە يېقىنراق مانداق بىر نېمىدە، بۇ سائەتلەر مۇنداق تەخمىن مۆلچەرلىسە، بۇنىڭ ۋاقتى، ئىپتارنىڭ ۋاقتى كىرىپتۇ. لېكىن ئۇ ئادەم بۇ ئايروپىلاننىڭ ئېگىز كۆتۈرۈلۈشى بىلەن كۈننى كۆرۈپتۇ. بۇنىڭغا قانداق قىلىدۇ دېگەندە، بۇ ئادەم بۇنىچۇ ئىپتار قىلمايدۇ. لېكىنلا ئاشۇ كۈن ئولتۇرۇپ بولغاندىن كېيىن ئىپتار قىلىدۇ. ھە، بۇنىڭدا نەس مۇشۇنداق ئام بولغانلىقىنىڭ جەھىتىدىن. بۇنىڭغا ئابدۇراززاق ئەفىفى ۋە ئىبن باز ۋە ئىبن ئۇسەيمىنلار مۇشۇنداق پەتىۋا بەرگەن دەيدۇ. الدليل من الكتاب عموم قوله تعالى: ثم أتموا الصيام إلى الليل، أي إلى غروب الشمس. بۇ قۇرئانى كەرىمدىن بولغان دەلىل، دەلىل مۇتلەق، ئام. روزىنى كېچىلىكچىلىك تاماملاڭلار، يەنى كۈن ئولتۇرغۇچىلىك دە ئايروپىلان ئۈستىدە بولۇپ، قاراپ باقسا كۈن باركەن. كۈن باركەن. ئەمما سائەت يا تېلېۋىزور قاراپ، مۇنداق بىر بۇ، قاراپ باقسا، ئۇ كۈننىڭكى ئۆزى سەپەر قىلغان يەرنىڭ ئۆزىگە قارىغان نىسبەتەن، ئۆزىنىڭكى سەپەر قىلغان ماكانى، دۆلىتى، شەھىرىگە قارىغاندا، بۇ سائەت يا تېلېۋىزور قاراپ، بۇ ئىپتارنىڭ ۋاقتىنىڭ كىرىپ كەتكەنلىكىنى بىلىپ كىرىپ كېتىپتۇ. لېكىن ئايروپىلاندىن ئۈستىگە چىقىپ، ئۇچۇپ، ئايروپىلان بىر قاتار قاڭقىپ ئۆرۈلگەندىن كېيىن قاراپ باقسا، كۈن تېخى ئاسماندا مەۋجۇتكەن، باركەن. بۇ ۋاقىتتا كۈن ئولتۇرمىغاچ، بۇ ئايەت ئومۇم بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئىپتار قىلمايدۇ، تا كۈن ئولتۇرغان قەدەر كۈن ئولتۇرۇشىنى كۈتۈپ ساقلاپ تۇرىدۇ دەيدۇ. الدليل من السنة عموم ما جاء عن عمر بن الخطاب رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا أقبل الليل من هاهنا وأدبر النهار من هاهنا وغربت الشمس فقد أفطر الصائم. يەنى بۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىسنىڭ ئومۇمىغا بىنائەن ھەم كۈننىڭ پېتىشىنى، ھەم مۇشۇنى ساقلاپ تۇرۇش لازىم، سائىم دەيدۇ. ھەقىقەتەن رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن نېمە دەپ، كېچە بۇ يەردىن ئالدىنى قىلىپ، يەنى كۈن كېچە ئاساسەن كېلىشكە باشلىسا ۋە كۈندۈز ئاساسا كېتىشكە باشلىسا، كۈن ئولتۇرسا، شۇ سەۋەبلىك ۋاقىتتا بۇ روزا تۇتقان ئادەم ئىپتار قىلىدۇ. كۈنلا ئولتۇرسا دېگەن. مۇشۇ ھەدىسنىڭ ئومۇمىنىڭ جەھىتىدىن، گەرچە ئۇ ئادەم سائەت تېلېۋىزورغا قاراپ ئىپتارنىڭ ۋاقتىنىڭ كىرگەنلىكىنى بايقىغان بولسىمۇ، ئەمما ئايروپىلاندا قاراپ باققاندىن كېيىن قاراپ باقسا بۇ كۈن تېخى مەۋجۇتكەن. بۇ ۋاقىتتا ئىپتار قىلماي، ساقلاپ تۇرىدۇ دەيدۇ، تا كۈن پاتقان قەدەر. بۇ ئايەت ۋە ھەدىسنىڭ دالالىتىنىڭ ئومۇم بولغانلىقى ئۈچۈن. وجه الدلالة من الآية والحديث أن الشارع الحكيم قد علق الإمساك بتبين دخول وقت الفجر الثاني، وعلق الإفطار بغروب الشمس، وهذا الصائم يرى الشمس طالعة لم تغرب، فليس له الفطر، لأن لكل صائم حكم المكان الذي هو فيه، سواء كان على سطح الأرض أم كان على طائرة في الجو. ئايەت ۋە ھەدىسنىڭ ئۇقۇمىنىڭ ۋەجھىسى. شارىئ ھەكىم تائالا ئىمساكنىچۇ سۈبھى سادىقنىڭكى، يەنى ئىككىنچى قېتىم پەجرى سانى دېگەنلىكنىڭ ئۆزى سۈبھى سادىق، سۈبھى سادىق، سۈبھى كازىب دېگەن گەپ بار پىقھىيلىدا. سۈبھى كازىب دېگەنلىكنىڭ ئۆزى بىر قاتار قانداق بولىدۇ؟ تاڭ يورۇپ، يەنە قاراڭغۇ بولىدۇ. ئارقىدىن تاڭ يورۇيدۇ. بۇ سۈبھى كازىب. پەجرى سانى دېگەنلىكنىڭ سۈبھى سادىق. يەنى تاڭ يورۇيدۇ، ھەقىقەتەن يورۇيدۇ، يورۇپلا ئارقىدىن كۈن چىقىشقا باشلايدۇ. جان سۈزۈلۈپ ئاقىرىشقا باشلايدۇ. بۇ پەجرى سانى، يەنى سۈبھى سادىق. شارىئ ھەكىم تائالا بۇ ئىمساكنىڭ ئۆزىنىچۇ سۈبھى سادىقنىڭ ۋاقتىنىڭ كىرىشىنىڭ روشەنلىكىگە باغلىدى. ئەي، سۈبھى سادىق تاڭ يورۇش كېرەك، شۇ قەدەر يەپ ئىچسىڭىز بولىدۇ ۋە باشقا ئۆزىنىڭ مەشرۇ قىلمىشلىرىڭىزنى قىلىپ ئۇنىڭغا بېرىلسىڭىز بولىدۇ دەپ ئاشۇنىڭغا باغلىدى. ۋە ئىپتارنى ھەم باشلىنىشىغۇ بۇ ئەمدى. بۇ ئېغىز ئېچىش قاچان بولسا، ئېغىز ئېچىشنىڭ ئۆزى ئىپتارنى كۈن ئولتۇرۇشىغا باغلىدى. بۇ سائىم، بۇ روزا تۇتقان ئادەم تېخى كۈن بارلىقىنى كۆرۈپ تۇرۇپتۇ. كۈن تېخى ئولتۇرماپتۇ. ئۇ ھالەتتە ئۇنىڭ ئۈچۈنچۇ ئېغىز ئېچىش يوق. چۈنكى ھەر قانداق سائىم ئۈچۈندۇر، ھەر قانداق سائىم ئۈچۈنچۇ ئۇ ئادەم ئاشۇ بولغان ماكاننىڭ ئۆزىدە، ئۇ ئادەم بولۇۋاتقان ماكاننىڭ ئۆزىدە ھۆكۈمى بار. مېنىڭ دۆلىتىمدە، مېنىڭ شەھىرىمدە ھازىر سائەت قارىغاندا كۈن ئولتۇرۇپ كەتتى دەپ ئاغزىمنى ئاچىمەن، يەپ ئىچىۋاتىمەن دېسە بولمايدۇ. ئاشۇ ئادەم قەيەردە بولدىما، ئاشۇ بولۇۋاتقان، شۇ يەردە دەسسەپ تۇرغان، ئاشۇ يەرنىڭ ئۆزىدە مەۋجۇت بولۇۋاتقان يەرنىڭ ھۆكمى بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە يەپ ئىچمەي، تۇرۇپ تۇرىدۇ. تا كۈن روشەن ئوچۇق ھالدا ئولتۇرغان قەدەر، مەيلى ئۇ ئادەم زېمىن ئۈستىدە بولسۇن ياكى ھاۋادا ئايروپىلان ئۈستىدە بولسۇن. وقت الفطر في البلاد التي يطول فيها النهار. ئەمدى ئىپتار ۋاقتى. كۈندۈز ئۇزۇن بولۇپ كېتىدىغان بەزى بىر دۆلەتلەردە، ھازىرقى مەسىلەن مۇشۇ ياۋروپانىڭ شىمال تەرىپى دەيلى، نورۋېگىيە، ئىسلاندىيە دېگەندەك يەردە، مەسىلەن ماۋۇ جەنۇب تەرەپتىن ئانتاركتىدا، قىتئەسى ئاۋسترالىيەنىڭ ئايىغى دەيلى. ھەتتا ئاي ئايلاپ كېچىپ كېتىدىغان ئاشۇ ئانتاركتىدادا 6 ئاي قىش، كېچە بولىدىغان، 6 ئاي ياز بولىدىغان مۇنداق يەرلەر بار. جەنۇبىي ئوكيان تەرىپىدە، ئانتاركتىدا قىتئەسىدە. ماۋۇ شۇ ياۋروپانىڭ شىمالىدىچۇ، نورۋېگىيە، ئىسلاندىيە، ئۇ فىنلاندىيە دەيدىغان يەرلەردە 22 سائەت، 23 سائەت كېچىپ كېتىدىغان. بىردەم بىرەر يېرىم سائەت ئىپتارنى قىلا قىلمايلىكىنلا تۇرسا بىردەم تاڭتىپ كېتىدىغان مانداق يەرلەر بار. ۋە بۇنىڭ ئەكسى بولغان يەرلەر بار. 1-2 سائەت كېچە بولۇپلىكىنلا كۈندۈز نەچچە سائەت بولۇپ كېتىدىغان. مەسىلەن، ئەمدى بۇ يەردە ئىپتار قىلىشنىڭ ۋاقتى بىر شەھەرلەردىكى بولىدۇ، ئۇنىڭدا نېمە بولىدۇ؟ كۈندۈز ناھايىتى ئۇزۇن بولۇپ كېتىدىغان شەھەرلەردە ئىپتار قىلىشنىڭ ۋاقتى قانداق؟ ئىپتار قىلىشنىڭ ۋاقتى: يجب على الصائم الإمساك من حين طلوع الفجر إلى غروب الشمس في أي مكان، سواء طال النهار أم قصر، إذا كان الليل والنهار يتعاقبان خلال 24 ساعة، لكن لو شق الصوم في الأيام الطويلة مشقة غير محتملة ويخشى منها الضرر أو حدوث مرض، فإن الفطر جائز حينئذ، ويقضي المفطر في أيام أخر يتمكن فيها من القضاء. وبهذا أفتى ابن باز وابن عثيمين وغيرهما، وهو قرار المجمع الفقه الإسلامي. ئەمدى روزا تۇتقان ئادەمگە ئاغزىنى ئېتىپ تۇرۇش ۋاجىپ. ئاغزى ئاچسا بولمايدۇ. قاچان؟ تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغانغا قەدەر. قەيەردىلا بولسا بولسۇن. مەيلى ئۇ كۈندۈز ۋاقتى ئۇزۇن بولسۇن، قىسقا بولسۇن. قاچانكى كېچە ۋە كۈندۈز مۇشۇ 24 سائەت ئىچىدە ئالمىشىپ مۇنداق ئايلىنىپ تۇرغان بولسا، دەۋران قىلىپ تۇرغان بولسا، ئۇ ئۇزۇن بولسۇن، قىسقا بولسۇن، ئۇنىڭغا مۇتلەق ئۇ سائىمچۇ، روزا تۇتقان ئادەمچۇ ئاغزىنى ئېتىپ، بىر يەپ ئىچىشتىن ۋە باشقا ئۆزىنىڭ مەشرۇ پائالىيەتلىرىدىن، رامىزاننى بۇزۇپ قويىدىغان بۇ قىلىقلاردىن ئۆزىنى تۇتۇۋېلىش ۋاجىپ. لېكىن ھەم ئەگەر بۇ روزا، بۇ ئۇزۇن كۈنلەردە، 20 سائەت، 22 سائەت، مۇشۇنداق بەزى يەرلەردە ئۇزۇن كۈنلەرنىڭ ئۆزىدە رامىزان بىراز ئېغىر كېلىپ قالىدىكەن-دە. ئېغىر كەلگەندىمۇ ھېلىقى تاقەت قىلالمايدىغان، ئۇنى تەھەممۇل قىلالمايدىغان دەرىجىدە شۇنداق ئېغىر كېلىپ قېلىپ قالىدىكەن. ھەتتا ئۇنىڭدىن بىرەر بىر زەرەر، بىرەر بىر خاپىلىق، بىرەر بىر كېسەلنىڭ يۈز بېرىپ قېلىشى، ئەنسىزلىك تۇغدۇرۇپ قويىدىغان مانداق ئەھۋال ئىچىدە ئېغىرلىق پەيدا قىلىپ، ئېغىر بولۇپ قالىدىكەن-دە. ياكى بىردە بىر كېسەل بولۇپ قېلىش ئېھتىمالى باركەن. بۇ ۋاقىتتا ئىپتار قىلىۋالسا بولىدۇ، دەيدۇ. ئۇ ۋاقىتتا ئىپتار قىلىدۇ، ئەمما ئىپتار قىلغۇچى ئۆزىچۇ قازادىن، قازاسىنى قىلىدۇ بۇلار. قاچان؟ شۇ قازاغا ئىمكانىيەت تاپقان باشقا بىر كۈنلەردە بۇ ئىپتار قىلىۋاتقان ئادەم ئۆزىنىڭ قازاسىنى قىلىدۇ. بۇنىڭغا ئىبن باز، ئىبن ئۇسەيمىن ۋە ئۇنىڭ باشقىلارچۇ مۇشۇنداق پەتىۋا بەرگەن دەيدۇ. بۇ ئىسلام پىقھىسىنىڭكى بىر مەجمە توپلانمىسىنىڭ قارارى مۇشۇ دەيدۇ. الدليل من الكتاب عموم قوله تعالى: فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. ئايەتنىڭ تەرجىمىسى ئۇندىن بۇرۇن دېيىلىپ كەتكەن. الدليل من السنة عن عائشة رضي الله عنها أن بلالا كان يؤذن بليل، فقال رسول الله صلى الله عليه وسلم: كلوا واشربوا حتى يؤذن ابن أم مكتوم، فإنه لا يؤذن حتى يطلع الفجر. سۈننەتتىن بولغان دەلىل، ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلدىكى، ھەقىقەتەن بىلال رەزىياللاھۇ ئەنھۇ كېچە ئەزان ئوقۇتتى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەپ ئىچىۋېرىڭلار. بۇ بىلالنىڭ ئەزىنى سىلەرنىڭكى يەپ ئىچىش سوھۇرلۇقۇڭلارنى توختىتىپ قويمىسۇن دېگەندەك. يەپ ئىچىڭلار. ھەتتا ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم ئەزان ئوقۇغان قەدەر دەپ. ئۇ ئادەم تاڭنى كۆرمىگەن قەدەر، گەرچە ئۇ ئادەم ئەما، ئۆزى كۆرمەيدۇ. باشقىلار كۆرىدىغان گەپ. باشقىلار بىر نەچچە ئادەم كۆرۈپ، ۋاي تاڭ ئېتىپ كەتتى، ۋاي ئەمدى تاڭ تازا ۋاقتى بولدى، ئەزان ئوقۇ دەيدىغان گەپتە. ئۆزلەر ئوقۇمايدۇ، باشقىلارنىڭ بىر نەچچە ئادەمنىڭ ئىستىشارە بىلەن، باشقىلارنىڭ بۇيرۇق قىلىشى بىلەن، مەسلىھەت كۆرسىتىشى بىلەن، ۋاقىتنى مۇئەييەن قىلىپ بېرىش بىلەن ئوقۇيدىغان گەپ. شۇڭا ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم ئەزان ئوقۇغان قەدەر، بۇ يەپ ئىچىڭلار، ئەمما بىلالنىڭ ئەزىنى سىلەرنىڭ سوھۇرلۇقۇڭلارنى توختىتىپ قويمىسۇن دېگەن. ئىككىنچى دەلىل سۈننەتتىن بولغان، عن عمر بن الخطاب رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا أقبل الليل من هاهنا وأدبر النهار من هاهنا وغربت الشمس فقد أفطر الصائم. بۇ ھەدىسنىڭ مەزمۇنى يۇقىرىدا دېيىلىپ كەتكەن، شۇنىڭدىن كېيىن پايدىلىنىمىز. وجه الدلالة من الآية والحديثين. ھەم بۇ يۇقىرىقى ئايەت ۋە يۇقىرىقى بىر ئايەت ۋە يۇقىرىقى ئىككى ھەدىسنىڭكى ئومۇمىي دالالىتىنىڭ ۋەجھىسى. أن نصوصها ظاهرة في وجوب الإمساك على الصائم من حين طلوع الفجر الثاني حتى غروب الشمس، فهو حكم عام. سواء طال النهار أم قصر، ما دام أنه في أرض فيها ليل ونهار يتعاقبان خلال 24 ساعة. ھەم بۇ دالالەتنىڭ نەسسى، ئايەت ۋە ھەدىستىن كەلگەن نەسچۇ، ئۇ ئوچۇق. نېمىدە؟ روزا تۇتقان ئادەمگە ئىمساكنىڭ ۋاجىپ ئىكەنلىكىدە نەس زاھىر. ئاي، تاڭ يورۇغاندىن كۈن پاتقانغا قەدەر ئارىلىقتا. بۇ ئومۇمىي ھۆكۈم، مەيلى كۈندۈز ئۇزۇن بولسۇن، قىسقا بولسۇن. قاچانكى يەر شارىنىڭ ئۆزىدە كېچە-كۈندۈز 24 سائەتچۇ قەدەممۇ قەدەم دەۋران قىلىپ ئايلىنىپ تۇرسا، كېچە-كۈندۈز مانا بىر-بىرسىگە قەدەممۇ قەدەم ئايلىنىپ، بىر-بىرسىگە مۇنداق ئەگىشىپ تۇرغان بولسا، مەيلى ئۇزۇن بولسۇن، قىسقا بولسۇن، بۇ شۇ نېمىدىن، تاڭ يورۇغاندىن كۈن پاتقانغا قەدەر بۇ خىلدىكى سائىملارغا، روزا تۇتقان ئادەملەرگىچۇ ئىمساك، ئۆزىنى تۇتۇش قەتئىي ۋاجىپ. بۇ نەسنىڭ زاھىرى بۇ دەيدۇ. كيفية تحديد بداية الإمساك ونهايته في البلاد التي لا يتعاقب فيها الليل والنهار خلال 24 ساعة. ئەمدى بۇ ئىمساكنىڭ، يەپ ئىچىشتىن ۋە باشقا مەشرۇ ئەمەللەرنىڭ ئۆزىنى توختىتىشتىن، يەپ ئىچىشتىن ئۆزىنى تۇتۇۋېلىش، توختىتىشتىن، بۇ ئىمساك، يەنى ئىمساكنىڭ باشلىنىشىنىڭ، بېكىتىلىشىنىڭ قانداقلىقى ۋە ئىمساكنىڭكى باشلىنىش قانداق بولىدۇ ۋە نىھايىتى ئاياغلىشىش قانداق بولىدۇ دېگەن مۇشۇنى بېكىتىش، بۇنىڭ ئەتراپ چېگرىسىنى، بۇ مۇشۇ ۋاقىتنىڭ بېكىتىشنىڭ قانداقلىقى. قەيەردە دېسە، بۇنىڭدا كېچە-كۈندۈز 24 سائەت ئىچىدىچۇ، كېچە-كۈندۈز نېمىدە ئايلانمايدىغان، كېچە ۋە كۈندۈز، كېچە ۋە كۈندۈز بۇنداق بىر-بىرسىگە قەدەممۇ قەدەم ئايلىنىپ كەلمەيدىغان بۇ شەرت، بۇ ۋاقىتنى ئىمساكنىڭ بىدايىتى ۋە نىھايىتىنى قانداق بېكىتىلىدۇ دېسە، من كان في بلد لا يتعاقب فيه الليل والنهار في 24 ساعة كبلد يكون نهارها مثلا يومين أو أسبوعا أو شهرا أو أكثر من ذلك، فإنه يقدر للنهار قدره ولليل قدره، بأن تحسب مدة الليل والنهار اعتمادا على أقرب بلد منه يكون فيه ليل ونهار يتعاقبان في 24 ساعة. وبهذا أفتى ابن باز وابن عثيمين وغيرهما، وهو ما قرره المجمع الفقه الإسلامي. ھەم بىر ئادەم كېچە-كۈندۈز ئالماشمايدىغان مۇنداق بىر شەھەر تۇرۇپ، ئانتاركتىدا قىتئەسىدەك. 24 سائەت ئىچىدە كېچە ۋە كۈندۈز دېگەن گەپ بولمايدىكەن. يا كېچىلا بولىدىغان، يا كۈندۈز بولۇپ كېتىدىغان. مەسىلەن، بىر شەھەرگە ئوخشاشكى بولىدۇ، ئۇنىڭدا كۈندۈز، مەسىلەن، يا 2 كۈن بولىدىكەن، ياكى بىر ھەپتە بولىدىكەن. كۈندۈز 2 كۈن، سۇبھاناللا. ياكى كۈندۈز بىر ھەپتە، ياكى ئاي، ياكى ئۇنىڭدىنمۇ بىر نەچچە ئاي كۈندۈزلا بولىدىغان. ئاشۇ تەرەپتە، مەسىلەن، ئاشۇ قىتئەلەردە ئاشۇنداقتا. بۇ ھالەتتە قانداق بولىدۇ دېگىنى، بۇ ھالەتتە كۈندۈز ئۈچۈن ئۇ ئادەم كۈندۈزنىڭ مىقدارىنى ئۆلچەيدۇ. كېچە ئۈچۈنمۇ كېچىنىڭ مىقدارىنى ئۆلچەيدۇ. قانداق، قايسى ھېسابات بىلەن؟ شۇنىڭكى ھېساب قىلىنىدۇ. كۈندۈزنىڭ ۋە كېچىنىڭ مۇددىتىنى ئۆزىگە يېقىن بولغان، ئۆزىگە ئەڭ يېقىن بولغان شەھەرگە ئېتىماد قىلىپ تۇرۇپ، ئاشۇنىڭغا قىياس قىلىپ تۇرۇپ، ھە، مەن ما يەردە ياشاۋاتىمەن. بۇنىڭ ما يېنىمدا، ما دۆلەتتە، كۈندۈز مۇنچە بولىدىكەن، كېچە مۇنچە بولىدىكەن. ئۇنىڭغا قارىغاندا مېنىڭكى سائەت مانچىدە، بۇنىڭدىن ئىمساكنىڭ ۋاقتى ماۋۇكەن. بۇ، بىدايەتۇل ئىمساك ماۋۇكەن، نىھايەتۇل ئىمساك بۇكەن دەپ ئۆزى ئاشۇنى بېكىتىدۇ دەيدۇ. ئۇ ھېلىقى يېقىن بولغان، ئۆزىگە ئەڭ يېقىن بولغان ئۇ دۆلەتلەرنىڭ ئۆزىدە كېچە ۋە كۈندۈز باركەن، 24 سائەت ئىچىدە ئالمىشىدىكەن ئۇ يەردە. قەدەممۇ قەدەم. بۇ يەرنىڭ ئۆزىچۇ ئۆزىنىڭكى بىدايەتۇل ئىمساك ۋە نىھايەتۇنى ئاشۇنىڭغا قىياس قىلىپ، ئاشۇنىڭغا ئېتىماد قىلىپ، شۇنى ئۆلچەيدۇ دەيدۇ. بۇنىڭغا ئىبن باز، ئىبن ئۇسەيمىن باشقىسى پەتىۋا بەردى. بۇ ئىسلام پىقھىسىنىڭكى توپلانمىسى، مۇشۇنى بېكىتكەن مەسىلىنىڭ ئۆزى مۇشۇ دەيدۇ. الدليل قياسا على التقدير الوارد في حديث النواس بن سمعان رضي الله عنه، حيث قال: ذكر رسول الله صلى الله عليه وسلم الدجال ذات غداة، إلى أن قال: قلنا يا رسول الله، وما لبثه في الأرض؟ قال: 40 يوما، يوم كسنة، ويوم كشهر، ويوم كجمعة، وسائر أيامه كأيامكم. قلنا: يا رسول الله، فذلك اليوم الذي كسنة أتكفينا فيه صلاة يوم؟ قال: لا، اقدروا له قدره. ئەم دەلىل بۇ ھېلىقى كېچە يا كۈندۈز ئۇزۇن كېتىدىغان، ھەپتىلەپ، ئايلاپ، بىر نەچچە ئايلاپ كۈندۈز مۇشۇنداق ئۇزۇن بولۇپ كېتىدىغان، كېچە پەقەت بولمايدىغان، مۇشۇنداق بىر شەھەرلەرنىڭ ئۆزىدە تۇرۇۋاتقان مۇسۇلمان مۇكەللەپ قايسى شەكىلدە روزا تۇتىدۇ؟ بۇ بىدايەتۇل ئىمساك قاچان بولىدۇ، نىھايەت قاچان بولىدۇ دېگەندە، ئۆزى ياشاۋاتقان مۇشۇ كېچە-كۈندۈز 24 سائەت ئىچىدە كېچە ۋە كۈندۈز ئالمىشىپ تۇرىدىغان ئەڭ يېقىن شەھەرگە، ئەڭ يېقىن دۆلەتكە، مۇشۇنىڭغا ئۆزىنىڭ ۋاقتىنىچۇ، شۇنىڭغا ئېتىماد قىلىپ، ئۇ كېچە ۋە كۈندۈزنىڭ ۋاقتىنى مۆلچەرلەشكە بولىدۇ، ئاشۇنىڭغا قىياس قىلىنىدۇ دېگەن. ھەم بۇ نەۋاس ئىبن سەمئان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدە كەلگەن بۇ تەقدىرگە قىياس قىلىپ، مۇشۇنى قانداق قىياس قىلىمىز؟ قانداق قىلىپ بۇ يەردىكى كېچە-كۈندۈز ئالماشمايدىغان بۇ يەردىكى ۋە بۇ بىدايەتۇل ئىمساك ۋە نىھايەتۇنى بۇ يېنىمىزدىكى قوشنا مەملىكەتلەرگە 24 سائەت ئىچىدە كېچە-كۈندۈز ئالمىشىدىغان يەرگە قانداق بىر بۇ مۆلچەرلىنىدۇ؟ بۇنىڭغا بولغان دەلىل قايسى دېگەندە، قىياس قىلغانلىقنىڭ جەھىتىدىن بىر تەقدىر، بىر مۆلچەرلەش كەلگەن بۇ مۆلچەرلەش نەۋۋاس ئىبن سەمئان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدە. بۇ نەۋۋاس ئىبن سەمئان دېگەن، بۇ نەۋۋاس ئىبن سەمئان بىن خالىد بىن ئەمر ئەل قىرت بىن ئابدۇللا دېگەن كىشى ئىكەن. بۇ كىشى دېدى شۇنداق دەپ، نېمە دەپ؟ تىلغا ئالدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر كۈنلەردە بىر ئەتىگەنلىك تەرىپىدە دەججالنى تىلغا ئالدى. شۇنىڭ قەدەركى دېدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىلە ئەن قال، نۇرغۇن بۇ دەججال ھەققىدە نۇرغۇن مەۋزۇ، نۇرغۇن چۈشەنچە، مەلۇماتلارنى بەردى. دېدۇق بىز، يا رەسۇلاللا، بۇ دەججال چىققان كۈنلەردە بۇنىڭ زىممىدە تۇرۇش ۋاقتى قانچىلىك دېگەندىن كېيىن، 40 كۈن دېدى، 40 كۈن. ئەمما بىر كۈن بىر يىلغا ئوخشاش بولىدۇ. ۋە بىر كۈن نېمىگە ئوخشاش؟ بىر ئايغا ئوخشاش بولىدۇ. ۋە بىر كۈن بىر جۈمەگە ئوخشاش بولىدۇ. يەنى بىر ھەپتىگە ئوخشاش بولىدۇ. ئۇنىڭدىن قالدى كۈنلىرى سىلەرنىڭ قالدى كۈنلىرىڭىزگە ئوخشاش بولىدۇ دەيدۇ. 40 كۈن تۇرغان بولۇپ، بىرىنچى كۈنى، بىر دەسلەپكى كۈنى بىر يىلغا ئوخشاش بولۇپ كەتكەندە، بۇ كۈنى نەقەدەر قاتتىق، خەۋپلىك، ئېغىر بولغاچقا، بىر يىلدەك. ئىككىنچى كۈنى بىر ئايدەك، ئۈچىنچى كۈنى بىر ھەپتىدەك. قالدى كۈنلەر ئۆزۈڭنىڭكى نورمال كۈنلەرگە ئوخشاش بولىدۇ دېدى. دېدۇق بىز، ئۇنداق بولمىسا، يا رەسۇلاللا، ما ساھابە كىراملارنىڭكى، ما نېمىسى، دىنغا بولغان ما دىنغا بولغان ئىتائەتمەنلىكى، ئەمىلنىڭكى ناھايىتى ئەمەل قىلىشقا ھېرىسمەنلىكىنى. باشقا بىر گەپ كەلمەي كاللىسىغا، يا رەسۇلاللا، ئانداقتا ئاشۇ بىر كۈن بىر يىلدەك بولۇپ كەتسە، بىزنىڭ شۇ كۈنىمىزدە بىر كۈنلۈك نامىمىز كىپايە قىلامدۇ؟ ئەتەكپىنا فى سالاتى يەۋم. ئاي، بىر كۈننىڭ ئۆزىدە، بىر يىلدەك تۇيۇلىدىغان بىر كۈننىڭ ئۆزىدە بىر كۈنلۈك ناماز كىپايە قىلامدۇ دېگەندە، ياق. ئۇ بىر كۈن ئۈچۈن ئاشۇ، ئۇ كۈننىڭكى نېمىسىنىچۇ مۆلچەرلەڭلار. قەدرىنى دېگەنى ئۇنىڭكى قانچىلىك مىقدارىنى مۆلچەرلەڭلار. مۆلچەرلەپ، نەچچە كۈنگە مۆلچەرلىسەڭلار، شۇنچىلىك ناماز ئوقۇڭلار. ئەمما بىر كۈنلۈك، ئۇ بىر كۈن ئۈچۈن، ئۇ بىر كۈن بىر يىلغا ئوخشاش بولۇپ كەتكەن بىر كۈننىڭ ئۆزىگە بىر كۈننىڭ نامىزى كىپايە قىلمايدۇ دېگەن. وجه الدلالة أنه لم يعتبر اليوم الذي كسنة يوما واحدا تكفي فيه خمس صلوات، بل أوجب خمس صلوات في كل 24 ساعة، وأمرهم أن يوزعوها على أوقاتها اعتبارا بالأبعاد الزمنية التي بين أوقاتها في اليوم العادي. وكذلك الحال مع الصوم على ما سبق بيانه، إذ لا فارق في ذلك بين الصوم والصلاة. ئەم بۇ دالالەتنىڭ ۋەجھىسى. چوقۇم ئېتىبارغا مۇددە. بۇ بىر كۈننىكى، بىر يىلغا ئوخشاش بولۇپ كەتكەن بىر كۈننى، بۇ دەسلەپ بىر كۈن بىر يىلغا ئوخشاش دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ ئېتىبارغا ئالمىدى. بۇ بىر يىلغا ئوخشاش بولغان بىر كۈننىڭ ئۆزىنى بىر كۈن دەپ ئېتىبارغا ئالمىدى. ئۇ بىر كۈنى بەش ۋاق ناماز كىپايە قىلىدىغان بىر كۈن. شۇ بىر كۈن بەش ۋاق ناماز قىلساڭ بولىدۇ دېمىدى. قايسىنى؟ ئاي، بىر كۈننىڭ ئۆزىنىكى، بىر يىلغا ئوخشاش بولۇپ كېتىدىغان كۈننىڭ ئۆزىنى ئېنىڭدا بەش ناماز كىپايە قىلىدىغان بىر كۈن دەپ ئېتىبارغا ئالمىدى. بەلكىم ئۇنىڭدا قانداق قىلدى؟ بېكىتتى. بەش نامازنى ھەر 24 سائەتتە. بېكىتتى ۋە بۇيرۇق قىلدى ئۇلارغا. ساھابە كىراملارغا نېمە دەپ؟ ئاشۇ بىر يىلغا ئوخشاش بولغان ئاشۇ كۈنلەرنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ۋاقىتلىرىغىچۇ تارقىتىشقا بۇيرۇدى. بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنى، ساھابە كىراملارنى، ئاشۇ ۋاقىتلارنىڭ ئۆزىنىچۇ بىر يىل، بىر كۈننىڭ بىر يىلغا ئوخشاش بولۇپ كەتكەن ۋاقىتنى ئۆزىنىڭ ۋاقىتلىرىغا تارقىتىشقا بۇيرۇدى. قاتار قالغانلىقنىڭ جەھىتىدىن زاماندىكى بەزى يىراق پەرقنىكى، ئۇ بىر كۈننىڭكى، ئۇنىڭكى، مەسىلەن، ئادەتتىكى كۈنلەرنىڭ ۋاقىتلار ئارىسىدىكى زاماننىڭكى نېمىسىنى، ئۇزاقلىقىنى ئېتىبارغا ئالغانلىقنىڭ جەھىتىدىن دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ئىش روزا تۇتقان ئادەملەرمۇ نامازغا مۇنداق، نېمە قىلىنغان يەردە نامازنىڭكى ۋاقتىغىچۇ، ئاشۇ بىر كۈن، مەسىلەن، بىر كۈننىڭكى، بىر يىلغا ئوخشاش كۈننىڭ ئۆزىدىكى مۇشۇ زاماننىڭ ئۆزىنى، شۇ، نېمە قىلىدىغان، ئۆزىنىڭ ۋاقىتلىرىغا تارقىتىلىشقا، مۇنداق بۇيرۇدى. بۇنداق بولۇشى، بۇ ئەھۋالنى ماۋۇ نېمىگە، شۇنىڭغا ئوخشاش ھال ساۋم بىلەنمۇ شۇنداق دەيدۇ. دېمەك، بۇنىڭدا قىياس قىلىنغان، مۇشۇ ساۋمنىڭ ئەھۋالىنىمۇ، مەسىلەن، 24 سائەت ئىچىدە كېچە-كۈندۈز ئايلانمايدىغان، ئالماشمايدىغان، مانداق يەرنىڭ ئۆزى ياشاۋاتقان مۇسۇلمان ئۆزىنىڭچۇ بۇ ئىمساكنىڭكى قاچان باشلىنىپ، قاچان توختىشىنىڭ ئۆزىنى بۇ نامازغا، قىياس قىلدى دەيدۇ. قىياس قىلىشقا بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ھال ساۋم بىلەنمۇ شۇنداق دەيدۇ. يەنى دېمەك، بۇنى ساۋمنى مۇشۇنىڭ قىياس قىلىنىدۇ دېمەكچىدە. ئۇنىڭ باياناتى يۇقىرىغا كەتتى. چۈنكى يوق پەرق مۇشۇ ھەقتە ساۋم بىلەن سالات ھەققىدە. بۇ ساۋم ھەققىدىكى بۇ ۋاقىت بەلگىلىمىسىنى ناماز ھەققىدىكى ۋاقىت بەلگىلىمىسىگە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنىڭكى، كۆرسىتىپ بەرگەندەك بۇ بىر كۈننىڭكى روزا نامىزىنى شۇ بىر كۈن، بىر يىلغا ئوخشاپ كېتىدىغان مۇشۇ بىر كۈنلەردە بىر بەش ۋاق ناماز كۇپايە قىلمايدىغانلىقىنى، مۇشۇنى بايان قىلىپ بەرگەنتى. مۇشۇ بىر يىلنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ۋاقىتلىرىغا، نېمىگە بۆلىدىغان، چاچىدىغان بولغانتۇق. قانداق شۇنىڭغا ئوخشاش بۇ روزىمۇ مۇشۇنداق قىياس قىلىنىدۇ. قىياس قىلىنىپ، ئەتراپىدىكى، مەسىلەن، قوشنا دۆلەتلەرگە، شۇلارنىڭكى روزا نېمىسىگە ۋاقىت، روزىنىڭكى، ئىمساكنىڭ بىدايىتى ۋە نىھايىتىگە قىياس قىلىنىدۇ دەيدۇ. وأما كون هذا التقدير مبنيا على أقرب بلد منهم يكون فيه ليل ونهار يتعاقبان في 24 ساعة، فلأن إلحاق البلد في جغرافيته بما هو أقرب إليه أولى من إلحاقه بالبعيد، لأنه أقرب شبها به من غيره. ئەمما بۇ مۆلچەرلەشنىڭكى ئۆزىنىڭكى دۆلىتىگە، ئەڭ يېقىن دۆلەتكە، مۇشۇنىڭغا مۆلچەرلەشنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ ئۆزى ياشاۋاتقان دۆلەتكە ئەڭ چېگرىداش، ئەڭ يېقىن دۆلەت ئۈستىگە دەپ مۇشۇنىڭ قۇرۇلدى. نېمە؟ مۇشۇ مۆلچەرلەش، مۇشۇ قىياس قىلىش. ئۆزىنىڭ دۆلىتىگە ئەڭ يېقىن دۆلەت ئۈستىگە بۇ مۆلچەرلەش قۇرۇلدى. كى ئۇ ئۆزىنىڭ دۆلىتىگە ئەڭ يېقىن چېگرىداش بولغان دۆلەتنىڭ ئۆزىدە كېچە ۋە كۈندۈز 24 سائەت ئىچىدە ئايلىنىپ تۇرىدۇ. چۈنكى بىر دۆلەت ئۆزى ياشاۋاتقان بىر دۆلەتنىڭ ئۆزىنى جۇغراپىيلىك ئەھۋالدا، ئۆزىگە ئەڭ، ئۇ دۆلەتكە ئەڭ يېقىن بولغان دۆلەتنى ئۆزىگە قوشۇۋېتىش ياخشىراقتۇر-دە. ئۇ ئۆزى ياشاۋاتقان دۆلەتنىڭ ئۆزىنى ئۆزىنىڭدىن يىراق بولغان دۆلەتكە قوشۇۋېتىشقا قارىغاندا، ئەڭ يېقىن دۆلەت قوشۇۋېتىش ئەڭ ئەقىلگە ئۇيغۇنراق، ئەڭ ئەپزەل، ياخشىراق. چۈنكى ئۇ يېقىن بولغان دۆلەت، يېقىن بولغان شەھەر، رايون، مەملىكەت. چۈنكى ئۇ يېقىندۇر، ئوخشاش جەھەتتە ئۇ ئۆزىنىڭ مەملىكىتىگە، ئۆزى تۇرۇۋاتقان يەرگە، ئۇ ھېلىقى يېقىننىڭ غەيرىگە قارىغاندىكى، يىراق مەملىكەتكە قارىغاندا يېقىن، مەسىلەن، جىق جەھەتتە ئوخشىشىدۇ. ۋاقىتقا ئوخشىشىدۇ ۋە نۇرغۇن جەھەتتە ئوخشىشىدۇ. ئاشۇ ئوخشىشىنى كۆزدە تۇتۇپ، ئۆزىنىڭ دۆلىتى، ئۆزى ياشاۋاتقان مەملىكەت، رايون، ئاشۇ تېررىتورىيەنىڭ ئۆزىگە، نېمە قىلىشنى، مۇشۇ مۆلچەرلەشنىڭ ئۆزىنى قۇرۇلدى دەيدۇ ياكى قۇرۇلدى. بۇ تەقدىر ئاشۇنىڭ ئۈستىگە بەلگىلەندى دەيدۇ. بەلگىلىنىش سەۋەب شۇ دەيدۇ. خوش، دەرسىمىز بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى، ئاللا خالىسا، ئۆز ۋاقتىدا يەنە بىر كۈنلەردە بولىدۇ. بۈگۈن مۇشۇنىڭ كۇپايىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.